سالار، مان توهان کي نه ٻڌايو هو، پر اڄ مان توهان کي ٻڌايان ٿي. ڇا ٿيو آ؟ ڪهڙو حق آ مهروء کي جو مون کي چماٽائين؟ مان تنهنجي زال آهيان، مهروء جي نوڪرياڻي ناهيان. اهڙو رويو ته نوڪرن سان به ناهي ڪبو. ته پوء تون مون کي اڄ ٿي ٻڌائين؟ ان ڏينهن توهان غصي ۾ هيو، تڏهن ڳالهه نه ڪئي هيم. ته پوء هاڻي ٺريل جڙي کي وڌايون، ائين نه؟ تنهنجي اها ئي مرضي آ نه؟ ڳالهه ٻڌي ڇڏ، آئنده ائين ڪيئي نه ته مان به اهڙو جواب ڏينديسانس جو سمجهي ويندي. بانو جيڪڏهن تو ائين ڪيو نه ته پوء هوء بندوق هڻڻ ۾ دير نه ڪندئي، پوء مون کي نه چئجانء. تو هيڏي ڪئي اٿس، توکي بندوق هنئي اٿئي؟ هن مون کي پالي جوان ڪيو آ، تنهن جي ڪري چپ آ. مطلب ته تو هٿيار ڦٽي ڪيا. ڳالهيون ته وڏيون پيو ڪرين. هاڻي ڇا ٿيو ٿي؟ وقت سان گڏ هلڻو پوندو آ بانو. توکي کولي ڇا ٻڌايان؟ ته پوء مون کي به نه چئجانء. جيڪڏهن هوء عورت آ ته مان به عورت آهيان. مان به اهڙا ڦند ڄاڻيندي آهيان. رڳو تنهنجي اجازت هجي. ٺيڪ آ. منهنجي طرف کان توکي اجازت آ. بس نه؟ ادا گوهر خان، اسان ڳوٺ وارن ۽ سالار خان جي نظرن ۾ ڪري پيا آهيون. نه وريام، اهي جهيڙن جا ڪم آهن. اسان جو وارو هاڻي اچڻو آ. پوء پروء کي ڏارو ڏيون يا سلطان کي. مارڻو اڦٽ آ. ادا اها صلاح سالار خان سان ڪرڻي پوندي جو سڀاڻي ضمانت ته ٿي سگهي نه. تون ڇا ٿو سمجهين؟ ائين هٿ وجهنداسين ڇا؟ ٺڪي ٺوڪي، ڳالهائي ٻولهائي پوء هٿ وجهنداسين. الائي متان اٻهرائي ڪرين. مان چوان ٿو ته پهريون پروء کي ڏارو ڏيون، پوء سلطان کي. ٻنهي سان الڳ الڳ وڙهڻو پوندو. مان ته مڙئي تنهنجو اونٽ پئي ورتو ادا، پر هاڻي خبر پئي ته تون ڪو صفا ڀاڙيو آهين. گوهر خان، تون انهن ٻنهي کان ڊڄين ٿو؟ مرڻ مرائڻ مڙس جو ڪم آ. وريام، تو انهن جو پڇ ناهي ڏٺو. وڏي سنگت آ انهن جي. اهو جيڪو دادن آ نه، پنهنجي وقت جو ڌاڙيل رهيو آ ۽ پرو، پرو ان سان گڏ وارداتون ڪندو هو. انهن ٻنهي ۾ هٿ وجهڻ موت کي دعوت ڏيڻ جي برابر آ. مون کي ته يار اها خبر ئي ڪانه هئي. دشمنيون ديناداستي ناهن ڪبيون وريام. ٽل سان وڙهڻو پوندو آ. مان انهن کي گهڻو سڃاڻان. تڏهن ته چوانء ٿو ته سالار خان سان صلاح ڪري پوء وڙهنداسين. آهن هاڻي پير تي. پر هڪڙي ڳالهه ياد رک، جيڪڏهن آمهون سامهون ٿي وياسين نه ته پوء جهيڙو اٽڪائڻو پوندو. پوء جيڪو ٿيو، جنهن جو سر وڃي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.